آمین آمین دعا دا شکریہ ایک عرصے تو جناب دی بارگاہ وچ حاضری ہے سالانہ تے مرشد واجد سائیں حکم دے لہجے وچ آکھیا ہویا ایک نظم دا تے او نظم انوار شاہبان جڑی حکم کیتی نے او نظم تک سنے دے 12 مہینے ہن سال دے مہینے یار ہی تھی سکتے ہیں جو میرے امام یار ہو میرا او بندے ٹکرے لےڑا چپ کر گئے غازی دی قسم ہے اوے گھروں لنگر کرنا ہے بیٹھے اے میرا ای سادہ گل تے نہیں بول سکیا اوے مت لنگ رہی ہے مسکین کیا کہ میں مہینے میرا بچڑا تھوڑا جہا میں سنیا وتے تیرے کول نہیں ادھا گھنٹہ میں کچھ ٹھیک ہے بلندے بلندے ادھا گھنٹہ تے کچھ ٹھیک ہے اونے کان وچ بلندے بلندے جی میں سسا نوہ دے گیلے کریں دینا یہ میں جڑے آپ تو حیاتی ہو لکھن واری بسم اللہ شالا ہے ہاتھ اچھے رہا کروڑ واری بسم اللہ میں کہ 11 مہینے انشاء 12 مہینے انشاء باندھے مہینے یار ہی تھی سکتے ہیں کہ گلے نہیں بچنا میں کو ڈاس بول محمد میں کو ڈاس واجد صاحب تے بیٹھن ایل سی بند دی گئی اچھا پروجیکٹر بند ہے بھائی میں کہ پروجیکٹر بند دیوا دے اوکے اوکے ٹھیک شابان گرو خوشی آ رہے محمد جڑا جی نہ مسکرایا جایا جی منہ بھیڑ کے بیٹھے صدقے صدقے حد اونچا